Salam alaikum, la suite de la vidéo sur le Maroc. Aujourd'hui, on va parler d'un passage très intéressant على بالي بلي كان بزاف الناس ما يعرفوش هاد الحكايه هادية، وهي قضيه الصحراء الغربيه. كيفاش كان المخزن العلوي يقتل في الثوار تاعو، باسكو على بالكم بلي كي خرجت فرنسا البلد الوحيد اللي قتل الثوار تاعو ودار في الحكم الخونة اللي كانوا مع فرنسا هو المغرب. وبالدليل اقراو هذا الكتاب وتشوفوا. دوك اليوم راح ندير لكم ان باساج سور لافير تاع الصحراء الغربيه هذه. واش دار هذا المخزن العلوي هذا حسن دوس وباباه هذاك محمد الخامس؟ واش داروا على ليبوك واش داروا للصحراء الغربيه والثوار اللي كانوا في الجنوب؟ عبالكم باللي كي قلت لكم كي خرجت فرنسا ils avaient deux solutions. يا يدخلوا في لافار هذيك تاعو لا فورس ارمي رويال هذيك، وفيها وفقير اللي كان يقتل فيهم وكان يحارب فيهم مع فرنسا. يسمى هو وفقير هذا كان مع فرنسا ويحارب في اسمه يحارب في الثوار المغاربه. وكي خرجت فرنسا هو اللي حكم l'armée donc le service de sécurité كاع تاع المروك. احبابكم الثوار هذوما كيفاش حبيتو يدخلوا في لي فورس ارمي رويال تاعو هذايا. دونك دوكو زافي دو سوليوشن، يا يقتلوهم لا يدخلوا في لي فار سو لو كوموندمون تاع اسمو تاع هذوما الخونه هذوما. دونك شوفوا مساكن هذوك اللي بقاو اللي كانوا في الجنوب كانوا داير هذوما كانوا متعاطفين مع الثوره الجزائريه ومتعاطفين مع القضيه الصحراويه. كانوا يحاربوا مع الصحراويين ضد الجيش تاع فرانكو الاسباني. شوفوا الحيثيات تاع لافير وباش تفهموا. دونك je lis complètement l'histoire ومن بعد نعلقوا عليها هكذا ça va être plus simple. Donc ça commence ici. قال لك باللي le dernier acte de liquidation de la résistance donc تاع المقاومه se joua dans le sud في الجنوب. L'armée de libération du sud donc جيش تحرير تاع الجنوب renforcé par des irréductibles venus de tout le Maroc. Donc جاو كاع هذوك الثوار مساكن de tout le Maroc guerroyer de concert avec les tribus sahraouis. Donc كانوا يحاربوا ضد الاستعمار الإسباني مع القبائل الصحراوية contre les troupes de Franco. Leurs opérations les conduisaient à l'occasion en Mauritanie. Donc de temps en temps كانوا يهزوا Mauritanie حتى الموريتانيا parce que Mauritanie à l'époque كانت مستعمرة فرنسية. La situation était délicate pour le roi. Donc du coup قال لك بلي الوضع ماشي مليح. C'est une situation délicate قال لك. Il pouvait difficilement désavouer les combattants. Donc du coup d'un côté حاب يقتلهم هذوما باسكو ما حابينش يدخلوا في لي فار تاعو هذوما، و ميم طون كانوا هما اللي يحاربوا ضد فرنسا وراهم يحاربوا ضد الاستعمار الاسباني. مي بصح هو ما تساعدوش باسكو هو خاين. المخزن العلوي خونه. دونك دوكو ما تساعدوش يبقاو هذوما المجاهدين هذوما اللي يحاربوا ضد الاستعمار. شوفوا الخبث، شوفوا واش دار. Le Maroc tout entier parti y compris donc à demain على بالكم الاخر تاعهم قال لك كيما على الفاسي على بالكم الخطي تاعو هذاك حتى جوسكو في السنغال دي كومباني. بون سي با سكي m'importe. قال لك mais comment tolérer l'existence de cette force armée autonome que la pharisation pardon. Donc la pharisation يسمى les phares, les forces armées royales. donc يسمى ما دخلوش في les phares هذوما في les forces armées تاع اسمه donc الجيش الملكي القوات المسلحة الملكية un truc du genre. S'accompagne d'un évident puri-politique. Donc la France convainquit le roi de sauter le pas. Donc du coup شكون اللي قالوا يا ما انا نساعدك، قالت لفرنسا انا نساعدك انا ندبر راسي معاهم. Regardez bien. La France convainquit le roi de sauter le pas. La Mauritanie, pas plus que le Sahara occidental, n'est pas ce tas de sable sur lequel avait jadis laissé le coq gaulois jouer de l'ergot. Donc قال لك باللي الصحراء الغربية هذه ماشي برك ان تا دو سابل.
فيها الفوسفات، فيها الحديد، فيها بزاف ثروات، وحتى البترول. شوفوا مليح وقال لك دوكا واش صرا. Un groupe international dans lequel figure naturellement la Banque de Paris et des Pays-Bas prévoit la mise en exploitation du bassin minier de Zouérat, avec pour l'évacuation du minerai la construction d'une voie de chemin de fer jusqu'à la côte atlantique et la modernisation des installations de Port-Étienne. Donc, باش ينهبوا الثروات هذوما لازم les infrastructures. لازم بنية تحتية، لازم les chemins de fer، لازم un port. Donc, et ça demande de l'argent. Donc, la Bird sollicitait pour un prêt. راحوا شوفوا la Bird هذه باش تعطي لهم باش تسلف لهم دراهم باش يديروا هذوما les infrastructures. Mais بصح قالت لهم هذه la Bird هذه قالت لهم c'est frais des conditions d'insécurité parce que على بالكم الحرب ثما كانت نايضه sans péter. Donc ما تخوفت من l'insécurité هذه، من عدم الامن. Donc ما تقدرش تسلف لهم دراهم باسكو يا دي ريسك على لو بري تاعها وعلى اسمو على لي انفراستركتور هذوما. Les capitaux ne seront engagés que si l'ordre règne en Mauritanie. ولا موريتانيا قلت لكم باللي à l'époque كانت مستعمرة فرنسية، دونك لازم الأمن au moins في موريتانيا. دونك شتو كيفاش تفهموا المخزن مع لي فرونسي، دوك تشوفوا واش داروا. Ce qui implique la mise au pas de l'armée de libération. Donc لازم يزيروا هذوك الثوار هذوك تاع الجنوب مساكم، لازم يزيروهم. ديجا قتلوهم بارتو في المغرب، بقاو هذوما الكمشه تاع الثوار مساكن اللي كانوا في الجنوب يحاربوا مع خاوتهم لي صحراوي كونتر لوكوباسيون فرونسيز. مام هذوما قات اسمو المخزن كلف لي فرونسي باش يقتلهم. Imaginez-vous ان روا اللي يستنجد بقوة أجنبية والمستعمر تاع البارح باش يقتل ولادو. وشكون ولادو؟ الثوار اللي حروه، اللي جابوه هدايا لو روا هدايا، بابا هذا محمد الخامس هدايا، هما اللي جابوه. الثوار هذوما اللي جابوه، هما اللي qui ont appuyé sur la France باش يجيبوه. دونك شوفوا مليح. Pour la France, enfoncée dans la guerre d'Algérie, l'opération présentait le mérite supplémentaire de débarrasser ses confins sahariens de quelques militants, de quelques milliers d'hommes, tout acquis à la cause algérienne. Donc, le beurre et l'argent du beurre, du coup. D'un côté, ينهب الثروات هذوك، ومن même temps يقتل الثوار اللي كانوا يجاهدوا ضده. إبان الثورة. وزيد en plus de ça هادوما الثوار هادوما اللي بقاو الكمشة تاع الثوار مساكن هادوما اللي بقاو متعاطفين مع الثورة الجزائرية. دونك دوكو ينحيهم كاع. دونك 3 بروبليم réglés en une seule fois. دونك شوفوا واش داروا. En janvier 1958 français, donc fait janvier donc 58 واش داروا. دونك الكواد les français les Espagnols en accord complet avec les autorités marocaines. Donc, مع l'aval تاع المخزن العلوي واش داروا؟ mettent au point l'opération Ouragan, dont la partie française s'appellera Écouvillon. Le mois suivant, 15 000 hommes, 15,000 جندي, appuyés par une centaine d'avions, donc 100 طيارة, ratissent le désert. Les tribus sahraouis, leurs troupeaux abattus sont contraints à l'exode. Donc داروا ثم un massacre. جزارين داروا فيهم اللي ما يندرش. وشكون هو اللي عطى لهم تسليح باش يقتلوا المجاهدين تاعهم تاع لو سود والصحراويين هذوما؟ هو المخزن العلوي. وي والله ماني طالقكم يا الخاوه، والله ماني طالقكم العياشه هذوما. عبالكم تغيظوني انايا باسكو لا غالب ما تعرفوش التاريخ تاعكم، تشوفوا هذوك لي شان تاعكم هذوك مع لا بروباغوند تاع المخزن، لا غالب ويتعاودوا في الهضره. انا نعطي لكم التاريخ تاعكم. شوفوا الكتاب هذايا، وعندي كتاب واحد اخر راهو يستنى ثاني. احنا نحكي لكم بزاف حكايات
نهضروا على بن بركه، لافير بن بركه، نهضروا على وسمو، نهضروا باغ اكزومبل على وي ريغاردي جوست ان بوتي باساج رابيد. كتبت هنا واش كتبت هنايا ان بوتي باساج رابيد. قال لك مولاي حفيظ ne se révélant pas aussi docile qu'on l'espérait, la France le licencia avec un chèque d'1 million et une rente annuelle. Son frère Moulay Youssouf, père du futur Mohammed V, monta sur le trône. Monta sur le trône. Et l'accueillit Pétain, maréchal Pétain, venu combattre Abdelkrim. Abdelkrim, à la balcom, Abdelkrim al-Khattabi, Thawrat al-Rif. parce que هادوما في الريف ما قبلوش بالاستعمار، وهادوما العلويين هادوما هما اللي استنجدوا بالفرنسيين باش يحاربوا هذوما الثوار هذوما، باسكو ما قبلوش بالحمايه تاعهم هاديه. هما اللي سي العلويين هما اللي جابوا الاستعمار للمروك. شوفوا مليح، il accueillit Pétain venu pour combattre Abdelkrim par ces mots restés célèbres. شوفوا واش قال les Français. هذا جاب استعمار، واش قال الاستعمار؟ قال له débarrassez-nous de ce rebelle. Pendant 15 ans, il allait donner toute satisfaction. On l'appelait le sultan des Français. Eh oui. Donc قال لهم débarrassez-nous de ce rebelle. جاب لهم الاستعمار باش يحاربوا ولادو، باش يحاربوا الشعب تاعو، باش يحارب بالاستعمار، يحارب الشعب تاعو. هاهم لكم المخزن العلوي هذوما. قال لك حفيد الرسول. تشك يا ما. السلام عليكم.